جات القصيدة واستعدت للإبداع، بعد دعاها من عن الوقت داع. جات القصيدة واستعدت للإبداع، بعد دعاها من عن الوقت داعي. قصيدة رعى الوفا طيب الناع، الشامخ الوفي طويل الذراعي، الشامخ الوفي طويل الذراعي. شيخ يكيل الطيب بالماد والصاع، صيته على كل المطاع.